long as 1,000 mole per minute. Again, عندي 1,000 مول. كلهم ترى نفس الفكرة يا شباب، بس أنا زي ما قلت لك يعني دوبك إيدك مش سريعة، أبغاها تتعود على السرعة. مول بير مينيت، بس مول وات؟ كالكوليت ذا مول اوف كلوريتر. This is total صح؟ Yes. This is total. يعني أجي هنا للبيئة الآن أشوف عندي 20، أنا أبغى مول بي على مول توتال، مضبوط؟ توتال. إذا عندي هنا 20 لكل 100، عندي 20 لكل 100 200. نجي هنا كالكوليت ذا توتال، شوف الآن قلب كالكوليت ذا توتال سولوشن فلوريت ذات كورسبوند تو مولر فلوريت اوف 28. I have 28 كيلو مول بير بير سكند. And he is looking for what? For the total. So أنا I want to cancel كيلو مول بير، يصير عندي شنو؟ كيلو مول اللي هو توتال، مظبوط؟ معناتها إن عندي هنا 20 وعندي هنا 100، مظبوط؟ طبعا يا شباب انت عشان تطمن وتتاكد ان ما عندك غلط لاحظ شنو المعطى وشنو المطلوب. If the given is solution and he is looking for something in the solution, the final answer لازم يكون less. And if he is giving you the A or B and he is looking for the total, total should be more. يعني هنا قال لي 28 B، فالتوتال لازم يكون أكبر من 28. لو طلع عندي أقل معناته أن أنا ضربت أو قسمت بدل ما أقسم أضرب. لازم أنتبه. الأخير يقول calculate the mass of the solution contain 300 pound. 300 pound mass A. إذا أنا أبغى أكنسل pound mass air ويكون عندي pound mass total. total إذا هنا 15 وهنا 100، مضبوط؟ يطلع عندي 2000. واضح يا شباب؟ أي question؟ بسيط، بس دائما واحد يبدأ شنو؟ يسخن. This one is very important. The one that is coming is very, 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 very important. Why? Because I told you this will be used in all the courses, almost all, almost all the courses. And when you graduate, because you will face this problem that you have mass fraction and you need mole fraction, or the vice versa. So you have to be ready to do it. Now, this table that I prepare for you, this is as a guide. So if you are asked to do this type of calculation, always, always use this. ولاحظ أنا I left one cell here empty. شلت البوردر حقها، مو عبث. Why is that? Because this is the thing that the student always, every semester, I believe. يعني لاحظ بعض الأشياء يشوفوني أكرر، أقول لك every semester student do mistake. So أنا رسمتها لهم هنا. So they can see it and they will ask why there is no circuit, why nothing is here. You will see it. And always, as I said, they always do this mistake وأنا أقص عليه. They do this mistake وأنا أقص عليه. So please be careful. Okay? What is the question? How the question will come? A mixture of gases has the following
composition by mass. So he is giving me what? Composition. What does it mean? Either fraction or percent by mass. يعني يقول لك والله هذا this is contain 16% A by mass. I want you to calculate the mole percent of A in the solution. There are always, almost always, the answer is different. دائما تنتبه. مو 16% by mole, it means 16% by mass. No. That's not right. So, what to do? We have all to 16%. What does this mean? X CO equal 16 gram or 2 per 100 gram. This is what it means, right? 16, oh sorry. Thank you. X of O2. Now, we have CO 4%. CO2 17%. And 2, 63%. And as I said, this will be, inshallah, the second computer aside. Okay, Shabab? Bye. السؤال يقول what is the molar composition. أنا جالس أفكر نجيب لكم واحدة من مسائل linearization اللي جبتها من قبل في الاختبارات عشان تتابع. Okay. فذكروني. Okay. So you know what do I mean by linearization? احنا اللي سويناه احنا ذا لك. Okay, so far. ليش؟ لأن احنا ستيل معنا خبرة. كل ما زادت الخبرة لازم تزيد خبرة. Okay. فأنا بجيب لك شيء يعني عليه القيمة عشان أنا أطمن بس. طيب. Now, what is given here? What is given? Mass. Fractions. Fraction. وش يبغى؟ مول فراكشن. بعض الأحيان يعطيني مول فراكشن ويبي ماس فراكشن. This is like an art. How to start? How can you make use of this data that is given to you? نستخدم الكلارويد. بتستخدم الكلارويد. This is excellent. شوف the idea now it's بدأت تصير clear. Excellent that you need the molecular weight. But how can you use it? This is percent. والمولكيولر ويت شو يقول لي؟ يعني مولكيولر ويت اوف O2 شو يساوي؟ 32 شنو؟ جرام بير مول. جرام O2 بير 1 مول. مول O2 مضبوط؟ Yes. So this is used to convert from mole to gram to mole or mole to gram. Yes. Here what do I have? Gram. No, I don't have a gram. I have percentage. Total. This is percent. So I cannot come and use this directly. Assume you have 100. لازم I have to convert this percentage to grams. إلى amount. To make use of this, I have to convert it to amount. I have to deal with amount. I cannot deal with percentage. Now, هنا الفن وهنا بعض الأول غلطة يغلط فيها. البيس. Always you have to assume a base. واحد يقول لي طيب أنا شنو البيس اللي أستخدمه؟ أنا أستخدم مئة عشان أسهل الكالكوليشن. To make the calculation easy. تبغى تستخدم يا أخي استخدم 77. عندك مشكلة. استخدم 49. Any base you use, you will have the same answer. Why? Because the question is شنو؟ مولر كومبوزيشن يعني ايش؟ مولر
fraction. You are looking for fraction. يعني في النهاية بتقسم على total. So it does not matter. ما يهمني. يعني أنا لو قلت لك فلان عنده 10 حاجات من شيء معين. كم نسبة اللي عنده؟ لازم تتعرف شنو total. أو إني أقول لك والله فلان عنده 40% أو عنده 40% من حاجة معينة. لازم يعرف التوتال. According to the total, okay, you will have the final answer. So whatever the total, في النهاية as a fraction, you will have the same. We will see how. Now, شلون نأخذ البيس؟ How can we get the base? First thing, look to the question and see. This fraction by mass or by mole? By mole. يعني لو جيت قلت my base is 100 mole. زرو. How many عندك؟ You don't know. He is giving you 16% by mass. So you have to have شنو؟ 100 gram. 100 gram, 100 kilogram. Now أجي هنا إلى التابل. تابعوا ياي التابل إن شاء الله. See the table. أول حاجة what are we gonna write? Component. أنا أذبح لأياكم لأنها تستأول مرة مهمة جدا. Component. عندي how many components? Four. نجي نكتبهم. I have O, two. I have C, O. I have C, O, two. I have N, two. الآن أنا عندي الكومبوننت. What is given in the problem? Fractions. Mass fraction. Mass fraction. كم؟ 0.16. 0.66. ليش؟ لأن mass fraction. ما ممكن تقول والله 16. بصير. أو أنك 16 على 100. أو تكتب 16%. You have to be consistent. أنا تستغرب أنت تقول ليش نقصني؟ لأن هذا concept. This is concept. مو مسموح إنك تغلط. هذا اكتب 16%. بس كذا إحنا كبار يمكن إيش الآن؟ هنا 0.04. هنا 0.17. وهنا 0.63. You have to be careful that and you have to be sure that the total is 1. ليش؟ Because the summation of the fraction it should add up to 1. Otherwise you have some. شوف يعني هنا يوريك الجدول الحلو منه. He will tell you if you are doing something wrong or no. عشان كده بقول لك ما عمرك راح تغلط إذا سويت جدول. Now, this is mass fraction. What do I need? عشان أنا أستخدم الكرر ويت. I need the amount, صح? Which is here? Mass. In what? In a gram. In a gram. How can I get it? Multiply. Multiply by what? By the base. By the base. عشان كده أقول لك it does not matter the base كم. بس المئة تخليني على طول ما أحتاج كالكوليتر. هنا بيصير 16. هنا بيصير 4. هنا بيصير 17. هنا بيصير 63. The total here 100. I will not say 100. It should equal your base. Here it should equal your base. يعني لو if your base is 74, this should be 74. Otherwise you have something wrong. لازم يساوي البيس. الآن أجي أقول أبغى الموليكولر وين which is what gram per mole. أبغى الموليكولر ويت. From where I get the molecular weight? من البيريودك تيبل. I go to the periodic table or he will give me the atomic, okay, and from the atomic I can find the molecular weight of each one. انتبهوا بعض الشباب يغلط فيها. I don't know why. I don't know how. يعني هو ممكن يقول لك إن ترى الـ O 16 الـ C 12 وانت تجي. So هنا we have 32. Here we have 28. Here we have 40.
4. لا ما قاعد استخدم الكسور هنا هيك ما راح تفرق كثير. Here we have 20. What's the total? 100. ما احتاج توتال. يعني what does it mean? What will it give you? Totally. Nothing. Well, I don't know why always the student try to get the total here. In direct, you see, I have like here, ما تاخد total. تحط total على النص. ليش؟ لا مو extra information. Wrong information. مو extra information. Extra information ما عندي مشكلة. اعطيني extra information ما عندي مشكلة. ما بعطيك عليها علامة إذا هي extra وهي ما لها فائدة بالنسبة لي. But that's why sometimes يعني المشكلة إن أنت لما تحل يجي بعض الطلاب في الامتحان يحط لي حلين، طيب أخذ أي واحد أنا جوابين مختلفين، شو أنت تعطيني وأنا أختار الصح يعني؟ مش يصير. أو يجي يحط عليها خط بنسل خفيف، وإذا جيت حطيت له غلط يقول لك لا شوف أنا حط عليها غلط. ولان قلت له إنه والله هذا الحل الصحيح ليش يكرست؟ قال لا لا هذا مو يكرست هو شي خط وأنا قاعد أسلم ورقة. شباب أنا خريج هنا أنا خريج هنا ترى مو جاي مكان ما أعرف سؤال I know all these tricks so here we don't please اللي يحطها المرة أبا نقصر نص على ما في زين كيف لا ما راح تأثر بس بتبين لي إن أنت ما تفهم يعني مصيبة وهذه أنا أبغاك أندر تنشن هذه ليش أنا أبغى أكتب ليرنينج؟ أنا أبغاك أندر تنشن تشتغل ما أبغى أنت ريلاكس أنا أبغى أنت تنشن كده توريني شلون ترى أنتوا هذول اللاعبين حقي هاجم فيهم قدامنا في الكورسات الثانية أنت يعني مو تفتكر أنت خلاص والله درسنا وخلصنا وافتك منا لا هذول بعدين هذول اللاعبين حقي أقول لهم شوفوا اللي جبتوا لكم هذول اللي أنا دربته هذه المشكلة أنا ما أحب أدرب أحد يطلع لي ضايع لذلك تلاقي أنا ما أحب أي أحد ينتهي الكورس واحد جاي بقرب 50% أنا كنت حاط شرط بس بعدين تابع لي شيء كنت حاط شرط ما حد يعدي الكورس إذا ما يجيب 50% في الامتحانات ما حد يعدي مينيموم 50% ولما قالت لهم أنا واثق من طلابي أنا من صرت أستخدم أكتف ليرنينج ريرلي يجيني واحد يجيب بقرب 50 ريرلي مع الأكتف ليرنينج بس إن شاء الله زي ما قلت لك إحنا we will try our best إن إحنا as much as we can we do the active learning حتى لو مو هنا في الستيشن. Okay? Now what do I need? المود. مود. أجي للمود. نقسم الماس على المود. انتبه. أضرب ولا أقسم لا تحفظ. أنت إيش تبغى؟ تبغى مود. لو جيت على قولتك من العجلة بالامتحان وضربت على في هذا ناظر اليونت شو بتصير؟ جرام سكوير بير مول داز ات ريفلكت اني ثينج انت هنا كلمه انت قايل ابغى مول طيب لو قسمت هذه على هذه بتصير جرام بير مول على جرام وتصير 1 على 1 اوفر مول اذا غلط اذا اللي عليه شو اسوي وات دو اي هاف تو دو بس سو هير ويل بي 0.5 هير 0.143 14 3 ما يحتاج خلينا نشوف لا احنا على اساس نبغاها بعدين تاد اب الى شيء معين اوكي هنا it will be 0.386 هنا it will be 2.250 بعدين what do I have to take summation 3.279 واضح يا شباب طيب ايش ابغى الان انا المطلوب اصلا مول فراكشن كيف اجيب مول فراكشن بعض من كل صح مجرد قسمه قسمه ايش على ايش توتال نمبر اوف مولز اوف ايتش وان ديفايدد باي ذا توتال توتال مول سو ذس ويل بي 0.150.044.120.690 and to be sure it has to add up to what? 1 شفت بكل بساطة Now how can we play with such type of question? What can I ask you? I can ask you
what is the average molecular weight of this mixture? Average molecular weight. طبعا ارجع لك ما ادري ايش يسوون بعض الشباب يجمع هذول ويكسرهم هذه المولكيولار ويت يقول لك انا اخذت المولكيولار ويت حقهم كلهم وقسمت على اربعه. This is the problem. Here we have three methods. Two of them will take time, one of them direct. Why like اللي يسويها direct؟ لانه يوريني انه فاهم. تكلمنا احنا قلنا how can we get the average molecular weight؟ في قانون. زي ما قلنا طبعا هو السؤال مش طالب منها بس انا فرصه ان نشرحها. في قانون. يقول لي الافريج مولكيولر ويت كل من يشارك بمقدار حضوره. اذا جيت انا بستخدم المول فراكشن هي السميشن اوف واي اي ام دبليو اي مضبوط؟ كل من يشارك بمقدار حضوره. انا عندي كم حاجه؟ أربعة. عندي اربع. وين المول فراكشن؟ الاخير صح؟ اذا بوينت 1.5 هذا الفراكشن حق شنو؟ الاكسجين يعني مضروب في O2 32 مضبوط؟ بلس 0.044 مضروب في 28 بلس 0.120 مضروب في 44 بلس 0.69 مضروب في 2.250. مولكيولر ويت يساوي سميشن اوف اكس اي على مولكيولر ويت. هنا ايش اخذ؟ اخذ الماس بوينت 16 على 32 زائد بوينت 04 لا 04 بوينت 04 بوينت 04 على 28 زائد 0.17 على 44 زائد 0.63 على 28 بس هاي شنو؟ 1 اوفر مولكيولر ويت. بعدين لازم اسوي شنو؟ افتر سميشن وي اخذت وقت صح تحتاج كالكوليشن. انا ايش ابغى؟ افريج مولكيولر ويت. ايش تعريف الافريج مولكيولر ويت شباب؟ توتال ماس اوف ذا سامبل على توتال مول صح؟ وي اسوم اتس 100 توتال. احنا افترضنا الماس كم؟ 100 100 جرام. جرام كم طلع هذا 100 جرام؟ كم يوازي كم مول؟ زي اذا انت حاط بنزين على اساس تطلع على طول من هنا الى الرياض وقمت قبل ما تروح على خط الرياض قلت ابغى امر الدمام اشتري شيء. ما راح يكفي بنزين. واضح شباب؟ كلير؟ طيب سهله. دكتور الطريقه الثانيه للمولكيولر ويت ما نقدر نقلب صح؟ نقول مثلا مولكيولر ويت وين هنا؟ ثانيه هذه؟ هذه وين؟ لا تقلبها من اول؟ لا ما تجي. ما تجي. ما تجي. طيب خلنا ناخذ بعد مثال ثالث. والله استهلك الحصه مو معقوله. هاي كانت مثال بس اهم شيء شباب نكون فهمنا ان شاء الله. ترى هذه ما راح اعيدها مره ثانيه خلاص.
ايش يقول لي؟ يقول لي كالكوليت ذا افريج مولكيولار ويت اوف اير. لا سالنا عنه من قبل. كالكوليت ذا افريج مولكيولار ويت اوف اير. Knowing that y o2 equal تقريبا 21%. Y N2 يساوي 79%. طبعا يا شباب the air is خلطة ربانية. It's not this. This. No. It's not this. It is 20.99 oxygen. و 78 تقريبا 0.1 nitrogen. بعدين 1% argon, CO, CO2. في something ربانية. Nobody can do it. اي شيء يختلف فيه مصيبه. اي شيء يختلف فيه مصيبه. تنزل نسبه الاكسجين شويه يموت الناس. تزيد نسبه الاكسجين شويه تصير الحرائق. لا في. طيب شلون نجيب المولكيولر ويت من هذه؟ يلا شباب باقي دقيقتين، دقيقه لهذه دقيقه للثانيه. منقول شنو؟ افريج مولكيولر ويت اوف ايش يساوي؟ 0.21 0.22 0.29 0.28 0.29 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
100%. What am I gonna do? 1 over molecular weight will equal 0.233 divided by 32 plus 0.767 divided by 28. يطلع عندي الرقم بعدين ايش لازم اسوي فيه؟ لازم اكتبه. ليش يا شباب؟ الله يرحم والديك. You have to take your recipe. هذا شباب؟ انا ما اتوقع والله نخلص بس ثلاثه بقى مثال واحد والكبرت ان شاء الله. Any question? The video is clear.